بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ پروگرام کلکشان ءِ تہا شمارا وش اتک کنیں۔ اے مڑاہداریں گوشداروکاں، امیت کشیں کہ شما جوڑ، وش ءُ دراہ ءُ سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں لیکہ ءُ جذبگانی ہمراہی ءَ۔ مڑاہداریں گوشداروکاں، مروچی ما شمارا بگوشاں کہ سے شنبہ ءِ روچ انت، سال 2024 ءِ مارچ ءِ ماہ ءِ مروچی 12 تاریخ انت ءُ ہمے رنگا مبارکیں رمضان شریف ءِ اولی روچ انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار ءُ ہمکاریں مئے انجینئر دوزواہ نذیر حسین بلوچ، ہمے رنگا ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور ءُ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب ءُ رنگے ءَ سمبھینگ ءِ وسیں جہد ءَ کنت ایں ءُ ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہم اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، بانکیں گوہاراں۔ پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں شما جوڑ، وش ءُ دراہ ءُ سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے۔ گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں ارمان ءُ چمانی دیستگیں نوکیں واب، دلانی داشتگیں ارادگ ءُ مرادانی ہمراہی ءَ۔ دعا انت چو مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے ءُ شمئے جذبگاں، جوزگاں، امیتاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ ءُ مراداں مئے جہدانی مزد ءُ بروردا مارا بدنت ءُ سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاہداریں گوشداروکاں، بندات ءَ ما شما گوشداریں اے محمد جاڈک ءُ بلوچ ءِ وشیں توار ءَ، پدا مئے گوں شما گپ ءُ تران برجاہ ماننت۔ مئے مشکل ببا آسان، خدائی رحمت بیت۔ اے دنیا، اے دنیا چو غمواراں، گناہگاراں، خطاواراں۔ اے دنیا چو غمواراں، گناہگاراں، خطاواراں۔ نہ کچھ چہ من پتی یاداں، من زاناں قیامت کیت۔ نہ کچھ چہ من پتی یاداں، من زاناں قیامت کیت۔ مئے مشکل ببا آسان، خدائی رحمت بیت۔ تئی راہ ببا قربان، محمد مصطفی عربی۔ پہ تئی راہ ببا قربان، محمد مصطفی عربی۔ گراں تئی دامنا ہم شفاعت دو جہاں کیت۔ گراں تئی دامنا ہم شفاعت دو جہاں کیت۔ مئے مشکل ببا آسان، خدائی رحمت بیت۔ مشکل ببا آسان، خدائی رحمت بیت۔ بگنداں نور دیدارا، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، زندگی ءِ تہا یقیناً ہچ چیز دیر نہ کن۔ ہر چیز وتی وہد ءَ جنت و پر تری۔ و ہمے رنگا روچ، ہپتگ، ہپتگ، ماہ، ماہ، سال و سال کرنانی تہا مٹ و بدل بوگ ءِ، تبدیل بوگ ءِ، چینج بوگ ءِ یک دائمی عملے ءَ گوزان انت۔ و ہمے رنگا آ مبارکیں رمضان شریف ہم اتک و مہمانے ءِ رنگ و دروشم ءَ مارا گور بوتگ۔ یقیناً بلوچ گوشنت کہ ہوریک پہ نودی شلیت، ہر روچ مئے مہمان نہ انت۔ بزاں ہا ہور کہ پہ نودی بشلیت، پہ کلہے بشلیت، گڑا ہا مئے دائمی و ہرروچی ئیں مہمان بوت نہ کن۔ تاں ہمے رنگا مبارکیں رمضان شریف ہم ایوکا یک ماہے ءِ مہمانے و مہمان ءِ دروشما کہ مارا گور بوتگ، گڑا مہمان ءِ کاتر توازئی ءِ سرجمیں حق ءِ ادا کنگ ہمیش انت کہ مہمان ءَ را گوں پچیں دلے ءَ وش اتک کنگ بہ بیت، پرچا کہ گوشنت کہ مہمان ءَ وتی روزیگ وتارا وت گون انت۔ و مبارکیں رمضان شریف ءَ ہم چوکہ مہمانی ءِ رنگ و دروشم ءَ ہمک سال مارا ایوکا یک ماہے ءَ اللہ پاک آئی ءَ نصیب کنت ءُ نصیب پرمائینی۔ گڑا الم انت کہ اے مہمان ءِ مہمانداری ءِ تہا ما ہچ رنگیں کمی یے میاریں، بلکیں ایشی ءِ انچیں وڑے ءَ مہمانداری ءَ بکنیں دانکہ اے مہمان اچ ما سک باز وش بہ بیت و سک باز رازیگ بہ بیتیں۔ چوناہا بلوچ زندمان ءَ بچارے تہ آئی ءَ ہر دور و زمانگ ءَ مہمان ءَ را وش اتک کتگ و بلوچ مہمان نواز و مہمان داریں قومے ءِ جہت ءَ زانگ بیت۔ تاں ہمے رنگ ءَ دین و نیکراہی ءِ رنگ و دروشم ءَ ہم چوکہ رمضان شریف اداروکی مہمانے، ایوکا یک ماہے ءِ ہاترا مئے گورا کئیت ایں، گڑا یقیناً مئے جہد ہمیش بہ بیت کہ ما اے مہمان ءِ مہمانداری ءَ گوں جوانیں وڑے ءَ بکنیں کہ مبارکیں رمضان شریف ءِ مہمانداری ءِ ہما اصلیں ذمہ کہ استیں روچگ دارگ ءِ یا کہ تراویح ءِ نماز ءِ وانگ ءِ یا فکر و زکات ءِ، ہیرات و حسنات ءِ ہما دینی و نیکراہی راہبند کہ گیشینگ بوتگاں، اگاں مردم آہانی سرا کارآمد بہ بی، عمل درآمد کنگ ءَ المی جوڑ بکاں، تہ یقیناً ما گڑا بزاں کہ اے مہمان ءِ جوانیں وڑے ءَ مہمانداری کت کتہ۔ اگاں ناں ایوکا رسماً مارا مہمانے گور بہ بیت و رسماً ما آ مہمان ءَ ایوکا وش اتک بکنیں، گڑا یقیناً اے مہمان ءِ مہمانداری ءِ سرجمیں حق ءِ ادا کنگ نہ بیتیں۔ روچگاں روچگ ءِ داب و رنگ ءَ دارگ و ہمے رنگ ءَ صلاۃ تراویح و ایندگہ فکر و زکات کہ استاں، فطر کہ استیں، زکات کہ استیں، ہیرات و سکنات کہ استیں، دومی ہما لاچاریں مردم کہ استاں، اچ تو نیزگارتریں مردم کہ استاں، اے نیکی ماہاں ہر وہدا آنی مدد و کمک کنگ المی ایں، بلے اے نیکی ماہا گیشتر مردم وتارا ثواب کٹگ ءِ ہاترا، اے نیکی ماہا مردم گیشتر اے عملانی تہا وتارا دیما کاری، گڑا المی کہ اے عمل پہ مردما اے دنیا و آخرت ءِ ہاترا یقیناً پائدگ مندیں عمل جوڑ باں۔ و مبارکیں رمضان شریف ءِ ماہ ہما ماہ ایں کہ اے ماہ ءَ دانائیں مردم لوٹاں، پرچا کہ اللہ پاک ءِ رحمتانی در و دروازگ اے ماہ ءَ پچ انت۔ و دانائیں مردم ہما ایں کہ چہ وتی نیکی عمل ءَ، چہ روچگ دارگ ءَ، چہ ایندگہ نیکیں کارانی سبب ءَ اے مبارکیں ماہ ءِ رحمت و برکاتاں وتارا بہرمند جوڑ کن۔ مڑداریں گوشداروکاں، رویں دگہ یک شوقی پربندی ءِ نیمگا، مسلم حمل ءِ وشیں توارا۔ مئے گپ تران گوں شما دیمترا ہم برجاہ مانت۔ الحمدللہ ءَ کناں شان جل جلالہ، الحمدللہ ءَ کناں شان جل جلالہ، الحمدللہ۔ زبر، دپ تئی ثناہا چی بکاں یا سید الخیر البشر۔ الحمدللہ کناں شان جل جلالہ، الحمدللہ۔ امروز گواتانی تہا، تسبیح و یاتانی تہا، راہی زبیرا در بکاں حیران براتانی تہا۔ الحمدللہ کناں شان جل جلالہ، الحمدللہ کناں شان جل جلالہ، الحمدللہ کناں شان جل جلالہ، الحمدللہ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ شما مارا گوش دارگ ءَ کسانیں ٹرانسمیٹر ءَ 584 کلو ہرٹز ءِ سرا۔ شما مارا دلگوش ءِ پروگرام کلکشان ءَ ای وہداں شما گوش دارگ ءَ۔ یک دو کلہ و پیغام مئے دوستیں گوشداروکانی مارا سر بوتگاں۔ شمع مسکین مئے دائمی گوشداروکیں بانکیں گوہار سلام و دعا پد نبشتہ کنت و گوشیت کہ تو وتی مراگش ءِ وہدا کمکا گیشتر بکن، نیم ساہتا ہچ نبیتیں۔ دیمترا نبشتہ کنت کہ یک نشد و دو شد، دو شد بوت، مزنیں شنکاری ءِ ہوار کسانیں شنکاری ہم گاریں۔ کسانیں شنکاری بالکل شما راست گوشے، یک دو روچا گار بوتگ۔ بجلی ءِ نہ بوگ ءِ سبب ءَ ٹرانسفارمر ءِ لنکے کپتگ، پمی ہاترا بجلی ریڈیو ءَ نہ بوتگ و زیکیں غالباً بیگاہ شر بوتگ و مرچی بجلی ہم کمکا مارا دیراں سر بوتگاں۔ ادا ریڈیو ءِ پیڈر ءَ پمے ہاترا مرچی پروگرام ءِ کمکا لیٹ شنگ و تالان بوگا ایں، بلے بوگا ایں۔ و امید کشیں کہ نزدیک گورے شما گولیں گوشداروک مارا گوشدارگا ئے۔ سلامت بات ئے سنگینی گوہار، شمع مسکین، مہر بخشاک، دوست دارگ گوشدارگ ئے۔ تئی لک لک منت واراں۔ احسان اللہ آسکانی مارا کلہ و پیغام راہ داں، گوشی السلام علیکم، چہ تربت آسکانی ءَ شمارا کلہ و پیغام راہی کنگا اوں۔ گوشیت کہ منی نیمگا چہ اے ترا و ریڈیو ءِ کلیں گوشداروکاں رمضان مبارک ءِ اولی روچ مراد بات۔ مئے گوں رب، پاکیں رب ءَ دعا انت کہ کجام ہم مردمے نادراہ انت، مشکل و جنجالانی توکا انت، پریشان انت، گڑا اللہ پاک آئی ءَ وشیانی منگیراں جاگہ بدنت انت۔ و سلام پہ کل بلوچ راجا۔ سلامت بات ئے احسان اللہ آسکانی۔ واجہیں برات مہر بخشاک دوستدارگ گوشدارگے لک لک منت واراں تئی نیکیں دعاہانی، ما ہم ہمے نیکیں دعاہانی لوٹوکیں کہ اللہ پاک اے مبارکی رمضان شریف ءَ، آ نیکیں مبارک رمضان شریفی ءِ رنگا انچو کہ مارا داتگ و بخشاتگ، مارا سرجمیں اے روچگانی دارگے و رمضان شریف ءِ ہر پیمیں کہ عبادات کہ ہستاں، آہانی برجا دارگے مارا توفیق ءَ بدنت و سکت ءَ مئے تہا ودی بکاں و اے مبارکیں رمضان شریف ءَ ما انچیں یادگاریں رمضان شریفی ءِ جہت ءَ گوازینت بکنیں، داں زندگی مارا یات بوت بکنتیں۔ سلامت بات ئے احسان اللہ آسکانی، مہر بخشاک دوستدارگ گوشدارگے، تئی لک لک منت واراں۔ کلہ پیغام مارا راہی کنت مئے دوستیں گوشداروک شمع مسکین، دگہ کلہ پیغامے اے شمع مسکین مارا سر بوتگ، گوشی، درساں چہ پیش چہ منی نیمگا شمارا درستانا رمضان شریف ءِ اولی روچ مراد بات۔ دعا انت کہ ما اے ماہ پہ کل جہانا وشیانی مستاگے بیارات۔ آمین۔ اللہ شمئے روچگی عبادت و تلاوت و دعاہاں وتی درگاہا قبول و منظور بکنتیں۔ آمین ثم آمین۔ دیمترا سنگینی گوہار نبشتہ کن، جی ہو واجہ تو راست گوشے، مہمانا وتی روزیگ وتارا وت گونیں، ہمے ڈولا رمضان شریف کیت، گڑا مئے روزیگ ءِ تہا ہم کمی ءِ بدلا گیشی کیت و مردم گیشتر گوں اللہ پاکا نزدیک تر بوت و کنتیں۔ گناہ و بدیں کرداں چہ مردم وتارا رکینگ ءِ جہدا کنت و واجہ ہدائے ترس دل ءِ تہا گیش بی۔ غریب ءِ ہیالداری ءِ کنگا چہ دل ءَ تاہیر رسیت و رمضان شریف ءِ وشیں بو تالان بوت۔ اے واپڈا والا سگت نہ کت، گڑا گوں روچگدارانی گوما چمبندی ءِ لیب کنگ بوگا ایں۔ اللہ ایشاناں وت ہدایت جاری بکنت۔ بالکل تو راست گوشے، رمضان شریف ءَ ما مہمان ایں کہ آ اے مہمان ءَ وتی روزیگ وتارا وت گونیں و اے ماہ ءَ اللہ پاک وتی روزیگ ءِ در و دروازگاں پچ کنت و ہمک انسان یقیناً جوانیں وڑے ءَ شام کنت، سحور کنت، دبوچ کنت و وتی روچگیاں برجاہ داری۔ یقیناً اے ماہ ءَ بالکل مہمان ءِ رنگ ءَ وتی روزیگ وتارا وت گونیں۔ و دومی ہبر اتک واپڈا ءِ، بالکل واپڈا ءِ ہما کارندہ کہ استاں رمضان شریف ءِ آہگ ءَ چہ 10 روچ ہپتگے ءَ پیشتر یک انچیں شیڈولے، یک انچیں رہبندے بجلی ءِ بند و پچ کنگ ءِ ودی کت کہ یقیناً چریشی ءَ سحور و دبوج و تراوی بازیں ہند و دمگانی اگاں نہ بنتیں تہ گیشتریں ہند و دمگانی سحور و دبوج ءِ ہما وہد کہ استیں، نماز تراوی ءِ، صلاۃ التراوی ءِ وہد کہ استیں، آ سک باز مردم متاثر بوت کناں و گیشتریں کیچ ءِ مردماں آ اے شیڈول ءَ را ایر جتگ و آہاناں کڈن کتگ کہ آ اے شیڈول ءَ را مٹ بکناں و اے مبارکیں رمضان شریف ءِ ماہ ءِ ہمراہی ءَ و پیشتر ءِ ہما شیڈول رہبند کہ بوتگ، ہما شیڈول ءَ، ہما رہبند ءَ دیما بیاراں، دانکہ اے پہ مہلوک ءِ ہاترا گہتری یے اتک بکاں۔ بلے گپ پدا ہما تئیگیں کہ اللہ پاک اے ادارہ ءِ ہما واک و اختیار کہ اختیاردار کہ استاں، آہاناں ہدایت نصیب بکاں۔ سلامت بات ئے سنگینی گوہار، شما مسکین مہر بخشاک دوستدارک گوشدارگ ءِ شمے لک لک صد ہزار وار منتواراں۔ مڑاداریں گوشداروکاں، دیمترا رویں یک پربندی ءِ نیمگا، گپ و تراناں پدا گوں شما برجاہ دارگ ءِ جہدا کنیں۔ اللہ جی مولا، اللہ جی مولا، من عرض کناں، پریاد کناں، من عرض کناں، پریاد کناں، یک رند بگنداں دوست وتی، صد رند ترا من یاد کناں۔ صد رند ترا من یاد کناں۔ اللہ جی مولا، اللہ جی مولا، من عرض کناں، پریاد کناں، من عرض کناں، پریاد کناں، یک رند بگنداں دوست وتی، صد رند ترا من یاد کناں۔ صد رند ترا من یاد کناں۔ اللہ۔ جی مولا، اللہ جی مولا، من عرض کناں، پریاد کناں، من عرض کناں، پریاد کناں، یک رند بگنداں دوست وتی، صد رند ترا من یاد کناں۔ صد رند ترا من یاد کناں۔ اللہ۔ تئی ناز و ادا و بچکنداں، بیا شعر پہ تو من پر بنداں۔ عاطف تو کتا چو بے باور، عاطف تو کتا چو بے باور، ہر روچ دیانی سوگنداں۔ اللہ جی مولا، اللہ جی مولا، من عرض کناں، پریاد کناں، من عرض کناں، پریاد کناں، یک رند بگنداں دوست وتی، صد رند ترا من یاد کناں، صد رند ترا من یاد کناں۔ اللہ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، مبارکی رمضان شریف ءِ ہمک ساعت، مبارکی رمضان شریف ءِ ہمک دمان، مبارکی رمضان شریف ءِ ہمک قطرہ یقیناً پہ مومنیں مسلماناں سک باز قیمتی، سک باز اہمیت داروک، سک باز پر ارزشتیں۔ مبارکی رمضان شریف ءِ اے مبارکی ماہ کہ استیں، ایشی ءِ ہمک دمان، ہمک قطرہ، ہمک ساعت ایشی مردمار جہد ہمیش بہ بیت کہ آ نپ بزوریت، فائدگ مند جوڑ بکاں۔ اے مبارکیں رمضان شریف ءِ انوارات و برکاتاں وتارا بہرمند جوڑ بکاں۔ اگاں است مندیں مردمے تہ دومی مردما، پہ دومی مردما سحوری ءِ بندوبست ءَ بکاں، دبوجی ءِ بندوبست ءَ بکاں، آئی ءِ مدد و کمک ءَ بکاں، آ تلاوت قرآن پاک ءَ بکاں، صلاۃ تراویح ءِ پابندی ءَ بکاں۔ و اندگہ ہرچی کہ مبارکیں رمضان شریف ءِ ہما اہم تریں و ڈلگ ڈلگیں عبادات کہ استاں، آہانی گونا وتی پابندی ءَ برجا بداریت، تہ یقیناً اے مبارکیں رمضان شریف ءَ ہچ چشیں شکی گپے پشت نہ کپی کہ آ مردم چر وتارا چہ مبارکیں رمضان شریف ءِ برکتاں، رحمتاں، انواراتاں بہرمند جوڑ کت مہ کنتیں۔ بلے بازیں مردم انچیں ہم بنتیں کہ آ گوشاں ما اے مبارکیں رمضان شریف کہ زہیپی ءِ ماہ ایں، ما آرام پرمائیناں یا ما وپساں یا ما آرام کناں۔ پدا ہم وپسگ ہم عبادت ءِ شکل و صورت زانگ بیت اے مبارکیں ماہ ءَ، بلے پدا ہم مردم ءِ جہد ہمیش بہ بیت کہ مہ وپسیت چو، بلکیں اے مبارکیں ماہ ءَ چونکہ اللہ پاک ءِ رحمت و ثوابانی در و دروازگ پچاں، گڑا دانائیں مردم ہمائیں کہ آ وتی وہد ءَ پہ واب نہ گوازینی، بلکیں وتارا چریشاں بہرمند جوڑ کنگ ءِ جہد ءَ کنتیں۔ و سرجمیں ہما مبارک رمضان شریف ءِ کہ انسان ءِ یک شیڈولے بی، یک رہبندے بی، سحوریں، دبوجیں، شامیں، تراویحیں و اندگہ کرد و عمل کہ استاں مبارکیں رمضان شریف ءِ، انچو کہ بانکیں گوہار شمع مسکین ءَ گو، رمضان شریف ءِ وتی یک جتائیں بوہے، وتی یک جتائیں رنگ و دروشمے، وتی یک جتائیں باسے کہ رمضان شریف ءَ مارا و شمارا اللہ پاک ءَ نصیب کتگ۔ ہمینچو رحمت، ہمینچو برکت اے ماہ ءِ توکا ہواراں کہ مردم چی بگوشی۔ بلے گپ پدا ہمدا کیت و سر بیت کہ دانائیں مردم وتارا چرے ماہ ءِ رحمت و برکت و انواراتاں ہچ حساب ءَ زبہر کنگ ءِ موقع ءَ نہ داں و آئی سرجمیں ماہ ءَ چی ہمک دمان ءَ، ہمک قطرہ ءَ، ہمک ساہت ءَ چی وتارا نپ مند و فائدگ مند جوڑ کنگ ءِ جہد ءَ کنت۔ مڑاداریں گوشداروکاں، گوں ہمے گپانی ہمراہی ءَ منا بدیے موہ چہ بانداتگیں پروگرام کلکشان ءَ زندگ بیں گندگ بیں گوں نوکیں ٹاپک و سرحالے ءِ ہمراہی ءَ گوں شما ہم نیاد بیں۔ اللہ ءِ گنجیں رحمتانی تہا باتے، وتی باز حیال ءَ بدارے، دائم سلامت باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ منا بدیے موہ چہ بانداتگیں پروگرام ءَ، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ نی لنٹانی سرا نقش کنے، کندگ و گپ و ہبر وش کنے۔ بیکا شنگین دریگا اوشتے، موسم دراہیں تو دل کاش کنے۔